السلام علیکم دوستو، تہاݙے ناویں ہک سوہݨا جیہاں گیت پیش کرݨ پئے ہیں۔ ہک وݙے جیہے عظیم شاعر سئیں احمد خان سئیں طارق صاحب دا ہک گیت پیش کرݨ پئے ہیں تہاݙے سوہݨے سڄݨاں دے ناویں۔ میکوں اپݨا یار نہ کیتو، میکوں اپݨا یار نہ کیتو، کوجھی نال پیار نہ کیتو۔ ݙسکیاں بھر بھر نیر وہیمی، قسماں چا تے پیار جتیمی۔ قسمیں دا اعتبار نہ کیتو۔ مونجھ مونجھاری وار اندر دے، ݙاڈھے اوکھے بار اندر دے، ہاں دا ہولا بار نہ کیتو۔ آ رل ڳئے ہیں مݨ دریا تے، سݙ سݙ پئے ہیں مݨ دریا تے، اڑ ڳئی ٻیڑی پار نہ کیتو۔ ٻانہیں کول رہݨ کوں سکدن، اکھیاں روز ملݨ کوں سکدن، اکھیاں دا ول وار نہ کیتو، کوجھی نال پیار نہ کیتو۔ کراں کیوں پئی شکوہ ڈھولݨ دا، میکوں ݙا نئیں آندا ٻولݨ دا۔ کراں کیوں پئی شکوہ ڈھولݨ دا، میکوں ݙا نئیں آندا ٻولݨ دا۔ ہیں ہکی تار اچ تار ݙوہیں، اساں کاریگر فنکار ݙوہیں۔ اوکوں آندا ڳئے ݙا رولݨ دا، میکوں آندا ڳئے ݙا ٻولݨ دا۔ Thanks very much.